Field marshal Syed Asim Munir Iran جي گهرو وزير سڪندر مومني سان ملاقات ڪئي آهي. ملاقات ۾ وفاقي گهرو وزير محسن نقوي به شريڪ هو. فيلڊ مارشل جي دوري جو مقصد وچ اوڀر تڪرار جي پرامن ۽ جامع حل جي ڪوششن کي اڳتي وڌائڻ آهي. ان اهم خبر بابت آگاهه ڪيو پيا. Field marshal Syed Asim Munir Iran جي گهرو وزير سڪندر مومني سان ملاقات ڪئي آهي. ناظرين ملاقات ۾ وفاقي گهرو وزير محسن نقوي به شريڪ هو. فيلڊ مارشل جي دوري جو مقصد وچ اوڀر تڪرار جي پرامن ۽ جامع حل جي ڪوششن کي اڳتي وڌائڻ آهي. خبر اوهان تائين پهچايون پيا field marshal Syed Asim Munir Iran جي گهرو وزير سڪندر مومني سان ملاقات ڪئي آهي. ملاقات ۾ وفاقي گهرو وزير محسن نقوي به شريڪ هو. فيلڊ مارشل جي دوري جو مقصد وچ اوڀر تڪرار جي پرامن ۽ جامع حل جي ڪوششن کي اڳتي وڌائڻ آهي. ان اهم خبر بابت توهان کي آگاهه ڪيون پيا. Field marshal Syed Asim Munir Iran جي گهرو وزير سڪندر مومني سان ملاقات ڪئي آهي. ملاقات ۾ وفاقي گهرو وزير محسن نقوي به شريڪ هو. فيلڊ مارشل جي دوري جو مقصد وچ اوڀر تڪرار جي پرامن ۽ جامع حل جي ڪوششن کي اڳتي وڌائڻ آهي. ناظرين اوهان کي آگاهه ڪيون پيا field marshal Syed Asim Munir Iran جي گهرو وزير سڪندر مومني سان ملاقات ڪئي آهي. ملاقات ۾ وفاقي گهرو وزير محسن نقوي به شريڪ هو. فيلڊ مارشل جي دوري جو مقصد وچ اوڀر تڪرار جي پرامن ۽ جامع حل جي ڪوششن کي اڳتي وڌائڻ آهي. خبر اوهان تائين پهچايون پيا field marshal Syed Asim Munir Iran جي گهرو وزير سڪندر مومني سان ملاقات ڪئي آهي. ملاقات ۾ وفاقي گهرو وزير محسن نقوي به شريڪ هو. فيلڊ مارشل جي دوري جو مقصد وچ اوڀر تڪرار جي پرامن جامع حل جي ڪوششن کي اڳتي وڌائڻ آهي.